Rebonjour mes chers auditeurs. Donc aujourd'hui je reviens sur un problème qui a beaucoup embêté enfin la plupart de ceux qui ne sont pas nés en France. Donc le fait de ne pas être né en France automatiquement revient à dire que vous n'êtes pas fiable. Donc là je vais surtout parler de personnes, de ceux qui possèdent déjà un extrait de naissance délivré par le service central d'état civil à Nantes. En premier lieu, nous allons d'abord parler de ce qu'on appelle des actes de naissance délivrés par le service d'état civil de Nantes et qui portent la mention COL. COL veut dire colonial. Colonial, donc les documents qui ont été délivrés avant l'indépendance du pays en question. Lorsque demain vous êtes amené à faire une demande de certificat de nationalité française par rapport avec votre acte de naissance, car l'acte de naissance, en principe, lorsque vous êtes inscrit sur Nantes, donc c'est une preuve de nationalité, afin d'augmenter la difficulté du requérant, de la personne qui souhaite obtenir des papiers français, on lui demande de produire un CNF. Or, là, nous nous sommes repliés sur le site ce qu'on appelle du service public ou alors ministère de la Justice, c'est la même chose. Alors, carte d'identité, passeport, comment prouver sa nationalité française? Donc, comme vous pouvez le constater, ça a été vérifié le 2 mars 2021. Direction de l'information légale et administrative, c'est-à-dire le DILA. Donc, c'est une note du Premier ministre. Vous pouvez obtenir une carte nationale d'identité ou un passeport à condition d'être de nationalité française. Alors, plusieurs types de documents vous permettent de prouver votre nationalité. C'est-à-dire que lorsqu'on vous demande de produire des documents, vous n'êtes pas obligé de produire tous les documents. L'un des documents, هما رايحين يطلبوا عليك وثائق اللي يثبتوا باللي عندكم الجنسية. كي يطلبوا عليك الورق هذا يقول لك مثلا quelle est votre situation. Bon, هنا vous avez une ancienne carte ou un passeport récent. Bon, هذه خطيتنا. حنا نهضروا على الناس اللي راهم مسجلين في نونت وعمرهم ما داروا كارت ديدونتيتي ولا باسبور. Vous êtes dans une autre situation. Vous êtes né à l'étranger. Bon. Et vous n'avez ni carte d'identité ni passeport récent. Donc, واش يطلب عليك باش يدير لك الباسبور؟ يطلب عليك l'acte de naissance. L'acte de naissance délivré par Nantes. Et يقول لك لهنا la présentation de l'un des documents suivants suffit à prouver votre nationalité. Bon, prouver sa nationalité grâce à une carte d'identité ou un passeport récent. Donc, vérifier votre acte de naissance. Donc, nous allons vérifier votre acte de naissance. Vous êtes né en France? Non. Vous êtes né à l'étranger. نهضروا على الناس اللي راهم زايدين في الافريك سواء يكون زايد في المروك ولا في تونس ولا ليسونسيال خارج فرنسا ولا يكون زايد في مدغشقر ولا في الامريكان. يقول لك si vous n'avez pas de titre d'identité récent, la preuve de la nationalité française peut être apportée en présentant un acte de naissance, copie intégrale ou extrait avec filiation de moins de 3 mois. Cet acte d'état civil peut permettre d'établir votre nationalité française si vous vous trouvez dans l'un des cas suivants. L'acte de naissance sur papier sécurisé a été délivré par le service central d'état civil de Nantes. Donc, نتوما عندكم des actes d'état civil de Nantes بصح كي تروحوا تتصلوا بالقنصلية يرجعوكم يطلبوا عليكم CNF. هذه on appelle ça du racisme. Ils n'ont pas le droit de faire ça. ولكن لازم تعرفوا حاجة تاع القنصلية والفوا. Ils ont pris l'habitude de donner ce qu'on appelle des fins de non-recevoir par rapport au dossier. وتالي النهار الأول كي تروح أنت القنصلية تحكم رونديفو.
وتروح باش تدفع الدوسيي تاعك. هاك دفعت الدوسيي. النهار اللي تروح تدفع الدوسيي تاعك على ما يطلبش عليك CNF، على يحكم عليك الدوسيي ويخسرك في 55 يورو. عنده خبر بلي لو CNF باش تجيبو بالاقل واحد 3 سنين. كيف راح يقعد يحكم الدوسيي تاعك مده 3 سنين؟ لو كان ما جاوش خباثه كي توصلوا لتما كي تحكموا رونديفو باش ديروا الباسبور روج كيما راكم تقولوا لهنا، توصل عنده يشوف الملف تاعك يلقى النقمه بصح ما يلقاش CNF، ثم في البلاصه يقول خويا ما نقدرش نحكم عليك الدوسيي باسكو فو نافي با CNF. لاك دو نيسونس تاعك وحده ما يكفيش، جيب لي CNF تاعك وعاود جيب لي الدوسيي تاعك. هو لا، هو واش يدير؟ يقولك سلك 55 يورو ويحكم عليك الدوسيي ويخليك بعد 20 يوم شهر شهرين يقولك جيب لي CNF. هادي on appelle ça du vol, c'est du brigandage d'administratif. خاطر ماشي علاش حنا نعرفوا باللي الناس اللي عندهم لي زاك دو نيسونس تاع نونت وعايشين في فرنسا كي يروح للبلديه باش يخرج باسبور يعطي لهم من نقمه يعطيوه باسبور. حنا نعرفوا باللي لو كونسولا في الخارج واش يكون لو كونسولا هذا؟ الكونسولا عنده قانون زي والبلديه قانون زي؟ ابا نو، c'est la même loi. Là, les gens du consulat, si vous entendez ce que je suis en train de raconter, comment se fait-il que 2 personnes, زوز خاوة، واحد عايش في فرنسا واحد عايش في الجزائر، ils sont tous les deux mineurs، tous les deux في زوز عندهم النقمة تاعهم من نونت. اللي ساكن في فرنسا يروح يجيب النقمة تاعو تاع نونت يروح البلدية يعطيوه باسبور روج، وانتم لهنا في الجزائر ولا في المروك كي تروحوا تدفعوا النقمه تاعكم باش تجيبوا الباسبور روج توليو تبلوكيوهم تقال demande de CNF. Soit c'est de l'escroquerie, soit c'est du racisme. Il faut être clair. Donc, ce que je veux savoir c'est est-ce que القانون اللي ياكل القانون تاع le ministre ولا ياكل القانون تاع l'agent. Un agent n'a pas le droit باش يخدم من راسو. دونك عندكم لي زاك دو نيسونس يقول لك سوا يكون لاك دو نيسونس جبتو من نونت سوا يكون لاك دو نيسونس qui a été délivré par un officier de l'état civil consulaire. Bon, je vais profiter de mon speech sur cette vidéo. Besh, Hada, c'est un message à l'intention des personnes de nationalité française qui habitent en Algérie. Si demain, un heureux événement se présente, vous avez accouché en Algérie, vous avez accouché au Maroc, vous avez accouché en Tunisie ou quel que soit le pays, vous avez accouché. La déclaration doit se faire dans le mois qui suit la naissance de l'enfant. واش المعنى تاعها؟ تسمى المرأة ولا الأب فرنسي كي يكون عنده ان enfant زاد نقولوا مثلا اليوم عنده شهر في يدو باش يروح يديكلاريه القنصليه. كي ديكلاريه في القنصليه ويخدموا لك النقمه هذيك الساعه ما عادش ينجموا يقولوا لك جيب لنا CNF تاع البيبي تاعك. هذا ديجا تحمي روحك من السابوتاج. ما تنساوش باللي اللي راهم يخدموا في لي كونسولا ce sont tous des Français حاركي à 95%. دونك يفون سا علاش؟ خاطر ماش نتوما ما تريكلاميوش. كي تروح للقنصليه وتقول لهم عطيو لي باسبور ويحتم وانت راك مسجل في نونت ويحتم عليك يقول لك جيب لي CNF. هذه واش تسمى؟ هذه سي ان refus de l'administration de délivrance de documents de voyage. علاش؟ خاطر ماش لو باسبور سي ان document de voyage. دونك يقول لك si vous êtes né à l'étranger, il vous faut un acte de naissance. Bon, هنا ما حبوش قال لك لا. واش يقول لك لهنا؟ يقول لك quel recours si le dossier de carte d'identité ou passeport est refusé. Bon, cliquez على هذه. Bon, quelle est votre situation? Le passeport a été refusé par la mairie, خاطينا. Il a été refusé par la préfecture, خاطينا.
حنا وين راح نروحوا le consulat ou l'ambassade. Voilà, cliquez عليها. Alors, si votre dossier est refusé au guichet du consulat ou de l'ambassade, vous pouvez adresser un recours gracieux auprès du consul général ou de l'ambassadeur. Bon, là, comme si votre dossier est refusé, mais ça le dossier n'a pas été refusé, on حكموا عليك الدوسيي وخلاوه عندهم وسلكوا عليك وقعدوا تقريبا واحد شهرين ولا ثلاثه، كان اللي قعدوا حتى 4 اشهر 5 باش عاودوا اتصلوا بهم قال لك جيب لنا سي ان اف. كي عاد هكاك جيب لنا سي ان اف، علاش النهار الاول ما قلتليش اعطي لي سي ان اف؟ علاه تقبل عليا الدوسي ومن بعد تولي دير لي في التعركيلات؟ دونك كي تحب تطعن هاو يقول لك vous pouvez faire un recours gracieux. Le recours gracieux هذا كاين الناس اللي مستكلفين باللي recours gracieux هادو soit vous pouvez le faire par rapport avec un avocat, soit vous pouvez le faire avec خاطر ماش لافوكا كي يدير لك لو ريكور غراسيو راح يدير لك لو ريكور غراسيو بالقوانين، ما يقدروش يخرجوا الهضره من ريصانهم، تتحتم عليهم باش يعطيو لك ان باسبور. دونك يقول لك او سادريسي، سوا تكتب للامباساد ولا تكتب للمعلم تاع القنصليه اللي يحكموا عليك الدوسيي، سوا دير ان ريكور هيرارشيك. واش المعنى تاعها؟ المعنى تاعها هذاك الاول اللي ما بغاش يخدم لك الباسبور واش يكون سي ان زيرو ريان دو تو، كان اللي راهم فوق منه، لا كان هو ما حبش يدير لك الدنيا ماهيش راح تحبس معاه. تقدر تكتب au service des Français de l'étranger du ministère en charge des affaires étrangères وين؟ à Nantes. la réponse راهي تجيك في 3 شهور 4 شهور، هما اللي راح قرار يبعثوا القرار باش يعطيو لك باسبور. هاو عندكم لادريس لهنا ministère en charge des affaires étrangères service des Français de l'étranger. يقول لك لا كان ما حبوش يجاوبوك وباقيين يسابوتيو فيك، يقول لك si vos démarches demeurent infructueuses, il est possible de saisir les services du défenseur des droits. علاش؟ خاطر ماش le défenseur des droits كي يحكم لك الدوسيي او يبعثوا مينيستير دي زافير étrangères يدير له لا رومارك يقول لك واش هذا التمسخير تاعكم، لكن انتم ما راكمش تشكيو اوتوماتيكمون لو كونسولا لي ديفيرون كونسولا تاع الخارج راح يديروا رايهم، لازم تشكيو بهم، لازم ديروا لي ريكور. كان ما ديرش لي ريكور تقعدوا هكا تبقاو تدوروا يجي نهار كاين حتى ناس اللي دفعوا لي دوسيي تاع ولادهم مينور وقاعدين يخموا حتى ولاو ولادهم ماجور. بكري كانوا يقولوا لهم سي ان اف مينور ومن بعد كي ولا ماجور قال لك لا الي ماجور دركا ما نقدرش نعطي له. مادام قلت لي النهار الاول بلي لي ماجور ما نقدرش ندير له، سافو دير بلي كي كان مينور كان قادر يدير، بصح راني درت لا دوموند تاعي كي كان مينور وما بغيتوش ديروا لي. واش الحل؟ لهنا تفهم بلي سون دو موفيس فوا، سي دي هيبوكريت، داروهم لهنا سامبلومون بور سابوتي لي جون et les empêcher باش ما يروحوش لفرنسا تو سامبلومون يبقاو حاصلين لهنا. دونك يقول لك سيزير اون لين لو ديفونسور دي دروا. بون كي ما تعرفش كيفاش دير لا سيزي تاع لو ديفونسور دي دروا، كاين ناس اللي قادرين باش يخدموا لك الخدمه هذه ويجيبوا لك الحقوق تاعك، ولكن في حاله وين لو ريكور هيرارشيك ما كلاش، مينيستير دي زافير ايترونجير ما كلاش، لو ديفونسور دي دروا ما قدرتش انت باش ما نقولوا مثلا عنده الخدمه ولا ما جاوبكش ولا بون. عندكم ان ديفونسور دي دروا موجود لهنا في الجزائر ويخدم مع القنصليه، بس على لو ديفونسور دي دروا هذاك واش يكون عربي كيما نتوما دوب ناسيوناليتي وكلش، الناس هذول يخدموا في الاداره تاع القنصليه تقريبا بالديفوات تاع البلاد. دونك لو ديفونسور دي دروا تاع الجزائر حتى ولو كان قلنا عندكم لو ديفونسور دي دروا، سي لو بروبليم كي سبوز سي كو لو ديفونسور دي دروا نتوما راكم ساكنين هنا اون افريك، دونك اوتوماتيكمون كان ان ديفونسور دي دروا ما يخليش الاداره باش تتملعب بك، هذه هي الخدمه تاعو. ولكن حنا راح نحكيو اليوم على الديفونسور دي دروا تاع الجزائر، سواء تاع وهران ولا تاع الجزائر ولا تاع النبا.
كي تروح تشكيلو واش يقول لك يقول لك نو سما شغل هو ولو كونسول ومنا شغل صحاب في بعضهم يخلطوا ويجلطوا اوتوماتيكمون نورمالمون vous avez un droit لازم هو اللي يريكلامي في بلاصتك يهضر مع لو كونسول يقول لهم سي كوا سو سيرك ولا كان كي عندهم مولفين يسكروا مع بعضهم ويشربوا مع بعضهم مولفين يكسروا مع بعضهم دونك ما يعكسوش بعضهم دونك سيزير لو ديفونسور دي دروا هنا نهضروا على الجزائر سا نسير ريان دونك نتوما في حالة وين تكتب القنصلية وما جاوبكش في مدة شهرين تكتبوا مينيستير دي زافير étrangères شهرين ما جاوبكش تسمى سي با لا بين تكسر راسك ولا تزيد تستنى عندك لاكوزي دو ريسبسيون باللي راك كتبت لهم كي تجيب لي زاكوزي دو ريسبسيون هادو هذيك الساعه واش دير يقول لك vous pouvez également saisir le tribunal administratif درك حنا نشوفوا التريبونال ادمينستراتيف voilà procédure devant les juridictions administratives donc هذه تاع premier ministre le juge administratif bon où déposer le recours bon le juge administratif كيما نتوما كيما يحبوش يمدوا لك باسبور لهنا يعطي لك دونك سا ديبون كاين اللي يقدر يدير في باريس كاين اللي يقدر يدير في نونت المهم هذيك l'adresse c'est pas ce qu'on appelle naturalisation tribunal administratif de Nantes reconnaissance de certaines qualités anciens combattants etc etc bon litige ne relevant d'aucun tribunal administratif identifiable donc تقدروا تكتبوا au tribunal administratif de Paris واش يقول لك bon ou déposer le recours لهنا نعاودو نرجعو en arrière bon vous avez des difficultés bon attendez voir le consulat ou l'ambassade donc vous pouvez saisir le tribunal administratif donc est-il obligatoire de prendre un avocat هذا اللي يحبوا يديروا bon alors يقول لك le recours à un avocat est obligatoire si une somme d'argent ou un contrat sont en jeu. Donc, elle dit que ce n'est pas notre cas. Et toutefois, la représentation par un avocat n'est pas obligatoire pour les litiges suivants. Bon, demande d'exécution d'un jugement définitif, là. L'essentiel, c'est que avoir recours au tribunal administratif pour la non-délivrance d'un passeport, l'avocat il n'est pas obligatoire. تقدر ديرها لروحك normalement. واش كاين de préférence كي يكون un homme de loi يجيب لك الحقوق تاعك خير من ما ديرها انت. خاطر ما كي ديرها انت ومن بعد يطيشوها لك تما ما درت والو. Bon, les effets du recours. Alors, pour éviter des effets graves, irréversibles, vous pouvez demander au juge de prendre une mesure provisoire de précaution en urgence via une procédure de référé. La procédure de référé, n'a-t-elle comme un exemple? Bon, elle existe devant le juge. Weshigol. N'a-t-elle comme un exemple? Vous avez un enfant malade. Vous êtes française, vous êtes français, et vous devez absolument emmener votre enfant pour des soins en France. On refuse de vous délivrer un passeport. Si vous demandez un visa pour votre enfant, on vous dira qu'il est français. تطلبي passeport? يقولك ما نقدرش. Vous êtes français. On ne fait pas de visa aux Français. Bon, mon enfant il est français. أعطيولي passeport. يقولك لا جيبي لنا CNF. هذيك c'est un abus de pouvoir. Il n'a pas le droit باش يقولك جيبي لي CNF. Madame النقمة تاعو مسجلة في نونت, il est français. ما فيهاش هضرة. Ça y est, c'est clair, c'est net. نعطي لكم des exemples de personnes اللي طلبوا كان الناس اللي طلبوا CNF ورفضوها لهم بس عندهم لي زاك دو نيسونس تاعهم في نونت. Eh ben en 2019 et en 2020 راحوا les différents consulats عطاو لهم les passeports rouges. حتى الدوزيام سيمستر تاع 2020-2021 باش بداو يتعوجوا ولاو يدومونديو السي ان اف.
دونك نعطي لكم ثاني une autre information c'est que في الوقت وين كانوا يطلبوا لي CNF للناس durant la deuxième période du second semestre 2020 et 2021 كاين ناس اخرين عندهم لي زاك دو نيسونس تاع نونت هذوك عطاوهم لي باسبور روج. بون علاش انت ما يمدلكش الباسبور روج والاخر يمدلو؟ الاخر عطاو له باسبور روج علاش؟ خاطر باش ولاو يترافيكيو عندهم سكون ابل دي انترفونون اكستيريور عايشين في فرنسا وعندهم صحابهم في لي كونسولا. هادي نقولها وان شاء الله الكونسولا يسمعوني نهضر الهضره هذه، ولا بغاو يشكيو يروحوا يشكيو على رواحهم باسكو عندنا لي بروف باللي كيفاش واحد النهار الاول ما بغيتوش تعطيو له باسبور وحتمتو عليه باش يجيب CNF بصح من بعد كي ولاو داروا لا بروسيدور دانترفونسيون تاع الترافيك وتاع لا كوربسيون مع جماعه باريس، كاين بعض الناس كان لي فيرساو 1500 يورو حتى ل 3000 يورو، هادوك عاودوا كونفوكاوهم وعطاوهم لي باسبور روج. كيسك سا فو دير؟ سا فو دير كو سي دو ترافيك، سا فو دير باللي دونك ننصحكم عندكم حقوق. فرنسا ماهيش تاع تمسخير، لكن ما يقدروش يطلعوا على كلش، ما يقدروش يطلعوا على الترافيكات. بصح نتوما لو كان ما تشكيوش، كان ما تشكيوش راكم ما تجيبوش حقكم. كي تشكي انت ويشكي الاخر ويشكي الاخر، غدوه التريبيونال ادمينستراتيف كي يتعمر بالشكايات، كي يتعمروا بالشكايات ديفون الكونسول. وانكور الشكوى تاعك كي ديرها ما ديرهاش الشكوى تقول له تكتب له عندي حق، لا، لازم تبعث له بريه. البريه هذه كي توصل عنده لازم كي يقراها ما يستهزاش منها، يقول لك بب شكون هذا اللي كتب لي البريه هذه يعرف صلاحه، او يمشي بالقوانين. القاوري باش تغلبوه بالقانون. كي يقول لك هو ما نمتش، تروح انت واش راح تقول له؟ راح تقول له على واش؟ نو، لازم تاتاكيه، لازم دير الركور تاعك. كون ما ديرش هكاك سي بون. هما والفو الناس ساكتين، ما كانش لي ريكلاميو كلش. ونزيد ننصحكم في حاجه. كان واحد المثال فرنسا واش يقول لك؟ يقول لك لو طون سي دو لارجون. Plus tôt vous êtes français, plus tôt vous serez gagnant. حتى ولو كان كي تجيبوا ورقكم في اقرب وقت، بربي ان شاء الله ربي يولي يطول لكم في العمر تاعكم. سي كوم سا كون دي. Plus vous réglez vos problèmes rapidement, plus vous augmentez votre espérance de vie. Donc, il ne faut pas se plaindre et dire on n'a pas voulu me donner de passeport, on n'a pas voulu ceci, on n'a pas voulu cela. Vous avez des droits. تبعوا الإدارة تاع فرنسا يطولوا عليك صح. كان اللي يقعدوا لك 6 موا، كان يقعدوا لك عام ونص، بصح بالقانون تغلبهم. خاطر ماش غدوه كي يخرج ان جوجمون ولا يخرج تجيك من المينيستير دي زافير ايترونجير باللي فلان لازم تعطيوه الباسبور تاعك، لازم ديروا لهم المشاكل. كي تبقاو ساكتين هكاكم ماكم تربحوا والو. دونك راني دايما موجود باش نوجهكم باش ديروا لي ريكور تاعكم. خاطر ماش النهار الاول اللي درت عليها ان فيديو، ولكن لو ريكور لي ريكور اللي رايحين ديروهم لي ريكلاماسيون فيها الكتيبه، فيها دي نيميرو تليفون، فيها الاتصالات بار ايميل، تطلب وقت. سي كومبليكي كوميم، سي ان ترافاي كي ني با فاسيل وكلش من هنا. دونك وانتم راكم هنا نحكيو على مستوى الجزائر، راهم سو سون دي ميليي دو بيرسون ما حبوش يمدوا لهم حقهم، وباش يحاربوهم باللي زالجيريان كيما نتوما. واش كاين دي زالجيريان عندهم لا ناسيوناليتي ويخدموا في القنصليه، يحب ليه هو برك. سي دي راسيست. هذا هو لو راسيزم اللي كنا نحكيو عليه. يقول لك لو فرونسي il est raciste. Non, il est pas raciste le français. ce sont les المقملين تاع بلادنا وتحصلوا على الجنسيه ولاو هما يحاربوا في خاوتهم. هذوك هما ce qu'on appelle les faux français. En tous les cas, il faut pas se laisser faire. اللي يحب توجيه نوجهه، اللي يحب التوجيه سي غراتوي، المعلومات سي غراتوي. بس ما تنساوش حاجه،
اي حاجه كي تحبوا تخدموها انت ما تعرفش تخدمها وتروح عند واحد كومبيتون حال بيرو ولا يعرف كيفاش يجيب لك الحقوق تاعك. Je comprends pas. En France, personne ne travaille gratuitement. هنا درت لكم une faveur. J'ai édité des vidéos عطيت لكم معلومات اللي الناس يخدموا بهم بالصوارد. اليوم باش تجيب معلومه لازم تهز التليفون ودير رونديفو وبالتوقيت ولازم تفيري له ما نعرف قداش نورو في الكونت تاعو هذا غير باش يهضر معاك 10 دقائق. هاد الامور هادو كل حنا نديروهم غراتويتمون. بس غدوه عندك المشكل هذا وراك فاهم دركا كيفاش راح تفري المشكل تاعك. واش دير؟ شوف ان بروفيسيونيل اللي راح يعاونك باش يجيب لك الحقوق تاعك. سوا يكون واحد étranger سوا حنا سوا واحد اخر. سي با اون اوبليغاسيون. كي تعودوا نقولوا مثلا اتصلوا بالكابيني تاعنا هاكم اتصلتوا بالكابيني تاعنا حنا عندنا شروط ما عجبوكش الشروط تاعنا ابا كاينين دي جون بصح حاجه واحده كل واحد عنده طريقه تاع الخدمه تاعو كل واحد عنده لا بروسيدور خاصه به وكل واحد عنده لو تاريف تاعو. Voilà, il ne s'agit pas d'une simple lettre, il s'agit de ce qu'on appelle de plusieurs interventions, فيها les téléphones, فيها les emails, فيها les déplacements, فيها قداش من حاجة. Et c'est pas facile. Donc, هذه النصيحة quelqu'un واحد يجي يضربك بكف تنسى. non. واحد كي يضربك بكف لازم تلقى الحل كيفاش ترجع له الكف تاعو. دونك مع الفرنسيس عندك فرد حل هو القانون. لا كان تاع فيه واحد راسيست ولا تاع فيه واحد خامج ولا تاع فيه واحد يحب الرشوه تقدر تحطمو بالقوه تاع القانون تاع فرنسا. il faut déposer plainte il faut faire des recours. اللي ما يديرش الفكره هذه با ليس طومبي سي با لا بين تشكي. كي تشكي واش راح تجيب من شكاية بالفم كما يقول لك لي زيكري ريست لي بارول سونفول. Aya, je vous laisse à vos réflexions et je vous dis à très bientôt et salam alaikum.